कम से कम मद्दे नजर रखना। ये शाम का जिंदान सी ना, ये बहुत तंग, गर्मी बहुत सी। कोई लफ्ज़ आखा औखियां सन ज़हरा दियां तियां, इस जिंदान च औखे सन अहले बैत। मैं एक जुमला बाबा जी का नर्स की सी पढ़, बस ये नहीं काफ़ी, इन्हों की मौजूदगी च नहीं काफ़ी, तस्दीक करवा ले। बाबा जी की तहकीक इतनी मुसाहिबे च उन्होंने इन्हों की, मैनू दुख लगता छोटिया छोटिया गल्लां ने, बंदे पता नहीं आंदे फलाना सख्त मुसाहिब पढ़ता, वो सख्त किहड़े होंदे ने? नरम मुसाहिब ते तारीख च आई कोई नहीं कि मुसीबतां ज़हरा दियां तियां ते आईयां होण ते वो जरा हल्कियां फुल्कियां होने मुमकिन नहीं। हजरत ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम दरोगा जिंदान नूं सद्दिया बहुत गर्मी च, फरमाया मेरी गल सुन। नाल ही खलोता सी, पूरा हो के करीब आ गया, मेरे मौला थोड़े जे अगे होए तो जिंदान दा दरवाजा जा सीखा वाला जड़ा ओदे अंदर मौला सन ते बाहर वो बंदा सी। दो त्रै जुमले ने मैनू ये भी खांदे ने, क्योंकि मैनू इस शहनशाह दा पता ना कि दी तबीयत की सी और किस माहौल च पलिया, नानके दादके कैसे सन। मौला ज़ैनुल आबिदीन दी गल कर रहे हो, इहदा ते मिजाज ही शाहाना ते बादशाहाना। ते हजरत ज़ैनुल आबिदीन कदों कदी किसी ते सवाल च कीते सन। मैनू इस गल ते भी दुख लगदा, करीब आके मेरे चौथा इमाम फरमाते ने मेरे करीब आ, जदों जिंदान दा दरोगा करीब आया तो मौला फरमाते ने ऐसा हो सकता है कि तू यजीद नूं भी ना दसे ते दरवाजा खोले तो मैं 2 मिनट बाहर बह जा। कदी ना रोवो किसी गल, गयूर नूं सवाल करना मुश्किल हुंदा जी ना। मेरे मौला फरमा बहादुर वजी, मेरे मौला फरमाते अगर तू पूछेगा तो यजीद इजाजत नहीं देगा तेनू, ते तू अगर अपने तौर पे महसूस करें तो मैं जरा बाहर बह जाए, इथों निकल के। अंदर मेरा दम घुट गया और मैं बड़ी तकलीफ विच हूं। मेरे मौला ने एक लफ्ज़ आख्या, फरमाया अल्लाह तेनू अजर दे, तू दरवाजा जरा खोल दे। थोड़ी देर सोचा, सोचता रहा तो मेरे मौला दूजी गल कीती, पता नहीं ये कितनी मुसीबत है। मेरे आंसू पहले थोड़े तो आए नहीं कि मेरे विचों गल मौजूद है, थोड़े तक पहुंचने लगी है। हजरत सज्जाद फरमाते तू ज्यादा सोच ना, मैं जाना किधरे नहीं, मेरी फूफियां अंदर। जे तू समझना कहती किधरे टुर जाएगा, मैं किथे जाने। मेरी भैन मेरे नाल कैद ने, मेरी बेटियां जैसी बहन मेरे नाल कैद है। तेन पता उन्होंने समझ आ गई इस गल की, कहती गल ठीक कर दे, मैं जाना किथे, इत्थे बाहर निकल के सिर्फ गली में बहना, जरा थोड़ी जी हवा लग जाए। तीसरा जुमला जरा और जरा जी मुसीबत का जुमला, सख्त नहीं लेकिन मुसीबत है। जो हजरत ज़ैनुल आबिदीन ने आख्या ठीक है, दरोगा जिंदान ने दरवाजा खोलिया, खोल के मौला बाहर निकल लगे ना, मौला कले निकल, उथे इमाम मोहम्मद बाकर सन। हाँ गरीब तो कदी इंज दी गुरबत ना हो। मेरे चौथे इमाम इशारा करके पूछे ये भी आ जाए। सदके जाओ भैया बहादुर, वाह थोड़े सिर च गुरबत आ गई है। फरमाते ने आखे तो मेरा बेटा भी मेरे नाल आ जाए, कहने लगा बिठा ला नाल। मेरे इमाम निकल के किबला बाहर बह गए, रवायत ही मुकदी है, छोटी जी गल है, बाहर निकल के बह गया। उथों एक बंदा टुरिया लगा आंदा सी बाजार च, मेरे मौला किबला मैं पढ़े हज बैठे सन, उथों बंदा निकलिया, मदीने का बंदा सी, रल गया मेरे किथों दा, मदीने का, मुहिबे अहले बैत, अहले बैत दे घर दा मुरीद सी, मुहिब सी। मेरे मौला ने उथों वेख लिया, मैं पढ़ के हैरान हो गया। फरमाते ज़हरा के पोते ने गर्दन झुका ली, ऐसे मेरे मौला ने कर लिया। और लफ्ज़ ने मुर्रिख लिखते चाहते नहीं थे मौला कि मैं पहचाना जाऊं। उजड़िया दा दिल करदा है मैनू कोई ना पहचाने, आबाद रहो जी। उजड़िया दा दिल करदा मैनू कोई ना पहचाने। वो सामने आया तो मेरे मौला थले गर्दन झुकाई रखी तो मुंह थोड़ा जा इंज रखिया, इधरों आ रहा सी तो मुंह इंज रखिया, सामने आया तो मेरे मौला मुंह इंज रखिया। ये जो अगे निकले है ना तो चेहरा मुबारक इधर सी ना, मेरे मौला ने जो चेहरा मोड़ के अंज किया ना, ये अगे निकले है ना तो चेहरा मेरे मौला ने इधर कर लिया। और उठे कदम पीछे आया 4 कदम, ते बिल्कुल सामने रोक के कहने लगा कैदी तेनू तेरी इज्जत का वास्ता एक बार सारू दा उठा। मैं समझना कमाल आरिफ सी, जिन्हों पता सी ये साहिब इज्जत है।
ختم ہو گئے یار ہو سکیا تینوں تیری عزت دا واسطہ ایک باری سر ذرا اٹھا زہرا دے چین نے قبلہ سارا انجوتا اٹھایا حضرت زین العابدین نے منہ اٹھایا پتہ نہیں انی دیر گزری سی جویں دے بھی حالات سن غور نال ویکھ کے ایتھے سدوے ہاتھ لے آندے نے تے دوواں ہتھاں تے منہ تے مار کے آندا انت زین العابدین جویں میں پڑھیا ہے میں پڑھ دیتا اے جے میں کیتا ہے میں بناوٹ نہیں کیتی جویں میں پڑھیا سی نا جی اس نظرہ میں کر کے بکھاتا کہنے لگا انت علی زین العابدین نہیں تسی تے چوتھے امام نہیں تسی فرماتے نے میں تے علی زین العابدین خیر کہنے لگا چھیتی دسو بھی ہوئے میرے مولا نے مختصراً حالات دسے نہیں تھے اور لمبا مضمون بھی ہو سکتا ہے کہ دسیا اے ہویا بس دسیا تے کربلا سی لٹے گئے جڑے بچے آئی تھے قید کافی ہو گیا وہ بندے نہ مولا گلاں پہ کر دے سن کہنے لگا دسو کی کرا فرمایا کی کرنا چاہنا فرمایا کچھ بھی نہیں صرف انہاں نہ لڑنا چاہنا جتھے تیرے پیو دا سر پیا میرا نال پہ جتھے اکبر دا سارے میرے نال سر رکھ کتے گا بس یہ نہیں ہو جائے گا اور میں کر کی سکنا کلا بندہ میں کی کر سکنا میرے مولا فرمایا ضرورت نہیں انہیاں گلاں کر دیا مکالمے دے درمیان اندروں آواز آئی بی بی پاک دی سجاد بیٹا کدے نال گلاں کر رہے صدقہ جامعی تھے مقدی ہے میرے بھائی کدے نال پہ گلاں کرنا ہے آواز ہوندی ہے اماں پریشان نہ ہو آواز ہوندی ہے پتر مینوں ضرور دس ایڈی نرمی نال گل کر دیا میں بڑی دیر بعد کوئی بندہ ہوئے جڑا تیرے نال ایڈی نرمی نال گل پہ کردا کدے نال گلاں کرنا ہے حضرت زین العابدین فرماندے نے اماں مسافر ہے مدینے دا ہے سانو جاندا تے محب ہے ٹر تے نہیں گیا فرمایا 2-3 قدم تے کھلوتا ہے کی آندہ ہے آندہ حکم کرو تو کیا کیا بیٹا فرمایا میں انہوں آکھا جا اسی راضی ہیں تے کھلو کے پریشان ہو کے آندہ تو انہوں اس طرح ویک کے میں تے حشرج تیرے نانے دے سامنے کیویں پیش ہوں تیرے بابے دے سامنے کیویں پیش ہوں آخری جملہ ہے بابا مجلس واسطے عرض کیتی ہے کہ مجلس دا چھوٹا اہتمام بھی اہتمام ہے زہرہ دی تھی دی حسرت ہے بی بی فرمایا سجاد اس بندے نو آخ ذرا رک جا تیرے نال میری پھوپھی گل کرنا تو آڈی جڑی ہائے نکلی ہے نا میری پڑھ کے کتاب نکلی سی اس واسطے مرخ نے بھی قبلہ اس گل نو لکھے ہے وہ فرماتے ہیں جس کا باپ قرآن سننے کو ترستا رہا ہائے وہ اتنی غریب ہو گئی کہ گزرنے والے محب مسافروں سے خود بات کرنا چاہتی زہرہ دی لاڈلی اندر کھلو گئی پھر سجاد علیہ السلام نو پیغام دیتا نے حضرت زینب علی آکھے بیٹا پیغام میرا انہوں دے ان مسافر نو آکھ تو محب ہے تو پریشان ہے کہ سانو اس مصیبت چویک کے تے تیرا کار جانتے دل نہیں نہ کردہ بی بی فرمائے ہو دیا 2 بجہ نے او سندہ جا تے جا وہ سندہ جا تے جا مطمئن ہو کے کہنے لگا ہون دس زہرہ دی لاڈلی دا کی پیغام ہے میں نو کر کیوں کل دے ہو میرا خون ٹھیک نہیں میں نو قتل ہو جان دے ہو میں زہرہ دیا پترہ دو قربان ہو جاؤں تینو اس حالت چیتھے بیک کے میں کیڑے وسدے گھارج ٹر جاواں اے تیری کریمی تو سارے جہان وار دے وہاں اے بی بی فرمایا کر ٹر جا تیریاں تیاں انتظار پہ کر اے ٹر جا ساڑیاں دے رول کے پردے سہج مر گئی ہیں ایک تے تیریاں بیٹیاں انتظار کر دیا نے گھر ٹر جا تے دوسرا شہادت دا مرتبہ دے دیاں گی شہیدہ نال جنت داخل کرا دیاں گی نانے دے راضی ہون دی ضمانت نہیں ہاں بابا راضی میرے ویر راضی تے میں راضی زہرہ دی تھی دا ایک کم جا کے کری حیران ہو کے کہنے لگا مولا بطول دی بیٹی کوئی کم منو آکھے تے میں جان دینا میں کم کیوں نہ کروں گا اے تیرے کم دسن تو صدقے بی بی پہلے جملہ کیا سجاد بیٹا انہوں آگ کہا ٹر جا شہیدہ نال میں جنت ہی داخل کروں گی جا کے دسیں گا نا اسی کیویں لٹے گئے جا کے دسیں گا نا اسی بازار ہے جو کیویں اجڑے ہیں اودوں بی بی نے جملے آکے نے فرمایا سجاد نو دس اکبر نو نیزہ کیویں لگے اصغر تے گلے تیر کیویں لگے قاسم دی گٹھڑی ویر نے کیویں لیندی ہے دیگر ویلے زہرہ دا لال کیویں لتھا ہے عباس دے بازو کیویں کرم ہوئے نے بی بی آخری پیغام چاکھیا اگر تیرنا لوگ نہ بولن ہے بی بی تیری کتھے نظر ہے ہائے ہائے عالمہ غیر معلمہ بی بی فرماتی ہے ممکن ہے اس گلہ نو بیان کریں یزید دے حامی تیرنا نہ بولنا تیرنا بائی کاٹ کر دیں تیرنا محلہ نہ بولے
تیرے نہ لوگ تعاون نہ کرن آواز آئیے میں زینب تینوں اجازت پہ دینی ہے بہتیاں بندیاں نو صدن دی لوڑ نہیں تیاں تریوے بہا کے نہ سے نیچے آخری جملہ ہے یہ تریوے تیاں سے نیچے بہا کے اعلان کری مجلس ہون لگی ہے اے کوئی بھی نہ آوے تریوے تیاں بہا نہیں انہاں نو آگی سنو تے اچھی روو تے پٹو تے دسی اجے دن ہے سی تے میری چادر لے گئی دسی میں بازاروں جو گزری میں درباروں جائی میرے واجب الاحترام معزز سامعین تشریف رکھیں یہ تھے جناب